ملا رگام واشی۔ بلوچی زبان ءِ مزن نامیں شاعر ملا رگام واشی یا خاشی یا خاشی ولد ملا عبدالعزیز ملازئی کہ گیشتر پہ ملا رگام واشی ءِ نام ءَ زانگ بیت۔ آ سال 1210 ہجری کہ گوں عیسوی سال 1795 ءَ ہمدپ انت، ماں سرحد بلوچستان ءَ ماتکوہیں تپتان ءِ زرباری پہنات ءِ کسانیں ہلکے کہ نامی ترشاپ یا ترپشاپ انت، ہمودا پیداک بوتگ۔ و آ سال 1290 ہجری کہ گوں عیسوی سال 1873 ءَ ہمدپ انت، ماں زیارت میر مقداد ءِ کلگ ءَ کہ چہ زیکلوت ءِ کلگان انت، ہمودا بیران بوتگ۔ آئی ءَ را ماں زیارت میر مقداد ءِ کلگ ءَ کل کنگ بوتگ۔ ملا رگام نیم عہدی بزاں ملائی دور ءِ مزن نامیں شاعرے زانگ بیت۔ چوناہا آئی ءَ باز شعر پر بستگ، بلے آئی ءِ شعر رندی وہد ءَ جنگ نہ بوتگ یا کہ چنگ و نزارگ نہ بوتگ انت، پمیشکا گار و گور بوتگ انت۔ آئی ءَ ہمے شعر کہ پہ وتی چک ءِ کوش ءَ پر بستگ و ماں سرحد ءِ حاکم سید خان کرد ءِ دیوان ءَ ونتگ انت۔ اے شعر بلوچی شاعری ءِ جور جوابی، سرمچنڈی و گہگیری ءِ پڑ ءَ بے مٹیں شعرے زانگ بیت۔ ملا رگام سید خان کرد و آئی ءِ پت مدد خان کرد ءِ دور ءِ شاعرے بوتگ۔ چہ اے شعر ءَ ابید آئی ءَ سردار سید خان کرد ءِ جنگ و ٹکرانی بارہ ءَ شعر ہم پر بستگ۔ واجہ ملا رگام واشی سردار سید خان کرد ولد مدد خان کرد ءِ زمانگ ءَ باز جیڑہ و دلساہیانی دیمپان بوتگ۔ سید خان کرد ایران ءِ صفوی دور ءَ وتی وہد ءَ سرحد ءِ زوراکیں حاکمے بوتگ۔ ملا رگام و سردار ءِ جیڑہ ءِ پادآہگ ءِ بنیادی سوب زانگ نہ بیت کہ چہ ہمے سوب ءَ رند ءَ ملا رگام ءِ ورنا و زرنگیں چک ءِ نامی نادر بوتگ، چہ سردار ءِ حکم ءَ دگہ دوریں جاہے ءَ کشگ و کل کنگ بوتگ۔ چہ نادر ءِ کوش ءِ شعر ءَ گپ پدر انت کہ رند ءَ ملا رگام ءَ پہ وتی بیر ءِ گرگ ءَ جہد کتگ۔ آئی ءَ چہ خاران ءِ حاکم سردار آزاد خان نوشروانی و دزک ءِ سردار علم خان ءَ مدد لوٹتگ۔ بلے گمان ہمیش انت کہ آہاں مدد نہ داتگ۔ آئی ءَ ہما امیت کہ چہ آزاد خان نوشروانی و علم خان ءَ داشتگ، ماں ہمے شعر ءَ اے ڈول ءَ بیان کتگ۔ منی پریاد گوں ہندوستان ءِ پیل ءَ، گوں خاران ءِ سرگومسیں اصیل ءَ۔ منی پریاد گوں ہندوستان ءِ پیل ءَ، گوں خاران ءِ سرگومسیں اصیل ءَ۔ یا منی عرض ءَ برت گوں مستاب ءَ۔ منی عرض ءَ برت گوں مستاب ءَ، گوں آ شمشیر زنیں عالی جناب ءَ، علم خان شہ پسندیں جور جواب ءَ۔ چہ مردماں اے گپ رسیت کہ ہمے جیڑہ ءَ پد ملا رگام ءِ بازیں سیاد و وارسے چہ اودا جگر اتگ و ماں سوران ءَ سراوان و کش و گور ءِ ہند و دمگاں شتگ و جاہمنند بوتگ انت۔ چہ ملا رگام ءِ چک نادر ءِ کوشارینگ ءَ پد سید خان کرد ءَ قاصدے ملا ءِ نیمگ ءَ راہ داتگ کہ بیا ما و شما سول و تران کنیں۔ گڑا ملا رگام پہ سردار ءِ ہمے گپ ءَ سک دلتنگ بوتگ کہ یکے آ مئے ملک ءِ سردار بہ بیت و دومی منی چک ءِ کشندہ انت و وت منی پتر ءَ نیاتکگ و پہ سول و تران ءَ قاصدے دیم داتگ۔ گڑا ملا رگام ءَ ہمے شعر پر بستگ و رند ءَ سید خان کرد ءِ کلات ءَ شتگ۔ اودا آئی ءَ ہمے شعر سردار ءِ دیما ونتگ کہ گوں ہمے شعر ءِ وانگ ءَ سردار سک زہر گپتگ و وتی چمکش و جلاداں حکمی داتگ کہ ملا رگام ءَ بگرت و بکشت۔ گڑا چہ گرگ و کشگ ءَ ساری ملا رگام ءَ چہ آئی ءَ دو رکعت نفل ءِ وانگ ءِ اجازت لوٹتگ۔ کہ آئی ءَ را نفل ءِ وانگ ءِ اجازتی داتگ۔ چہ نفلانی وانگ ءَ پد آئی ءَ پہ سید خان کرد ءَ چو گوشتگ۔ پنچیں نوبت دیم پہ نوریں قبلہ ءَ فرض کناں۔ شہ جہندم ءَ باز ترسیں، من دل ءَ لرز کناں۔ محشر ءِ بیما و خوف ءَ عادت اچ عرض کناں۔ دیمون پہ سیمائے دریں تو گوشے قرض کناں۔ حمد و یاسین و کہف ءَ دوزہ ءِ درز کناں۔ گوش بدار سردار سید خان کینگ ءَ مرد نہ کنت۔ لاگریں لوک ءِ لگت شیر بچہ ءَ درد نہ کنت۔ کس وتی شہر ءِ گریب ءَ شر و بے پردگ نہ کنت۔ چہ ہمے شعر ءِ گوشگ ءَ حاکم ءِ دل لہم بوتگ و چہ ملا رگام ءِ کوش ءَ دستی کش اتگ۔ چہ ملا رگام ءِ اے شعر ءَ ہمے اندازہ جنگ بیت کہ آئی ءِ توکا جور جوابی و شعر گوشگ ءِ چنکیاس سنچ و وس و واک بوتگ۔ شرپمنداں، منا اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتیت، وش و دراہ و سلامت باتیت، امروز ءِ بہار ءَ باتیت، گم و گڑتی مگنداتیت۔ شرپمنداں، منی دیما کتاب انت میراث کہ ایشی ءِ پولکار انت واجہ فقیر شاد۔ و اے کتاب ءِ پنچمی چاپ انت و اے بلوچستان اکیڈمی تربت ءَ 2025 ءَ چاپ و شنگ کتگ۔ رگام ءِ شعر پہ سید خان ءَ۔ اول حمد و ثنا شاہیں وہاب ءَ، دویم نعت نبی گوں کاف و یا ءَ۔ رسول ءَ کرتگوں شریعت بہ کتاب ءَ، تمامی امت ءِ بہر ثواب ءَ۔ جلوکیں دوزہ ءِ بیم و زراب ءَ، اسدی دشمنانی بیم و تاب ءَ۔ زرے نوداں رواں بیت پہ شتاب ءَ، منی عرض ءَ برت گوں مستاب ءَ۔ گوں آ شمشیر زنی عالی جناب ءَ، علم خان شہ پسندیں جور جواب ءَ۔ منی دریا پہ دردیں تش گراب ءَ، دلن داگیں چو سجی ئیں کباب ءَ، جگر آزردگیں کارچ گوں کساب ءَ۔ منی پریات گوں ہندوستان ءِ پیلا، گوں خاران ءِ سر کمسیں اصیلا۔ تمامیں مردم جان ءِ قتیلا، دلن ہڈ انت پہ راج ءِ رہ دلیلا۔ چو موسی اش پرز کرت رود نیلا۔ منی درداں کجام درمان طبیب انت، منی شہزادگیں بچ گور گریب انت۔ شام ءَ نکل و نباتاں بے نصیب انت، وراکی جنت ءِ آلو و سیب انت۔ ہما روچا منی و تئی سہل و تران بیت، اگر صاحب شریعت آ قرآن بیت۔ اگر پیغمبر آخر زمان بیت، اگر روح الامین اندر میان بیت، اگر موسی پہ قارون مہربان بیت، منی بغض و حسد گوں تو زیان بیت، ہما روچی منی و تئی سول و تران بیت۔ امیریں نور اللہ خان زندہ جان بیت، شراب دیوانی گوں نوشروان بیت۔ بنکشین گوادگراں حکمی چلان بیت۔ گوشوکیں نور محمد نکتہ دان بیت۔ بلند آواز و دیوان و سپان بیت، یلیں نادر گوں ماسا جی و جان بیت۔ شپا گوں شیشگے عطر و دنان بیت۔ تماشائی گوں ہاتونیں جنان بیت۔ ہما روچی منی و تئی سول و تران بیت۔ ہما روچی منی و تئی سول و تران بیت، وروکیں گرک نگہپانے پسان بیت۔ پسے اولاد گوں برے شوشگان بیت۔ پلنگم ساربان اشتران بیت۔ پلنگم ساربان اشتران بیت۔ پشاش چو ڈاڈری کوہا کلان بیت۔ اگر سیمرگ دانا چو چران بیت۔ اگر ہاؤ گوں شیرا ہم تران بیت۔ زیاگ سیاہیں بیت جزم ءِ کتان بیت۔ رٹیٹی ہم نشین ءِ کرکسان بیت۔ ہموند کوہ ارزنی دانی کسان بیت۔ اگر پینوک گوں ہاچا ہم لسان بیت۔ شگال مرگے کٹی ءِ پاسبان بیت۔ اگر پشگ پہ پیگا پانگ پان بیت۔ اگاں دریا چو ہشک پرا پٹاں تچان بیت۔ پدا دریا چو ہشک و کردکان بیت۔ جہان چو تار ءِ مودے ریسمان بیت۔ زمین یاجوج و ماجون ءِ مکان بیت۔ جہان بہ زرمش ءِ آخر زمان بیت۔ کروس بہ حوض ءِ چرخ ءِ کہکشان بیت۔ کروس بہ حوض ءِ چرخ ءِ کہکشان بیت۔ شپ ءِ 29م گر ماہکان بیت۔ اگر دہکان بہ ملک ءَ کامران بیت۔ اگر نند و نیاد گوں کرگزان بیت۔ رگام بہ چو چکیں گوانزگان بیت۔ مدد خان نوک بروتی ملگان بیت۔ اگر اگرب گوں پورا جی و جان بیت۔ منی بغض و حسد گوں تو زیان بیت۔ ہما روچی منی و تئی سول و تران بیت۔ شاعر ملا رگام واشی ولد عبدالعزیز ملازئی۔ چہ دزاپ ءِ جہمنند واجہ محمد رحیم ریگی ولد شیر محمد، ولد شیر حاجی محمد شیر یار محمد زئی ءِ دپگال ءَ نبشتہ۔ رگام ءِ شعر پہ سید خان ءَ۔ دومی شعر۔ اول حمد و ثنا شاہیں وہابا، دوہم نعت پہ نبی کامیابا۔ زیری نوداں رواں بیت پر شتابا، منی حالاں برت پر مستجابا۔ گونا شمشیر زنی حالی جنابا۔ علم خان شہ پسندیں سرمتابا، اسدی دژمنانی بیم و تابا۔ دلوں داگیں چو سیگیں کبابا، جگر آزردگیں کارچ گوں کسابا۔ کتگ شریعت محمد من کتابا، تمامیں امت خیر الجوابا۔ جلوکیں دوزہ بیم و زرابا، اے دریا پدرد انت چہ عذابا۔ اگر شریعت گوں صاحب قرآن بیت، اگاں شریعت گوں صاحب قرآن بیت، اگاں پیغمبر آخر زمان بیت، اگاں روح الامین مئے درمیان بیت، اگاں موسیٰ بہ قارون مہربان بیت۔ شر و دیوان برہا نوش روان بیت۔ نہنگیں نادر خان ہم زندہ جان بیت۔ یلیں مہراب گوں ماتا جی و جان بیت۔ من نقشیں گوات گراں حکمے چلان بیت۔ شفا گوں شیشگے بو و دنان بیت۔ تماشائی گوں ہاتونیں جنان بیت۔ منی بغض و حسد اوداں زیان بیت۔ مگر گڈا منی و تئی سول و تران بیت۔ اگاں سرتیپیں ظالم چوکیاں بیت، گہیں دہکان بر ملکاں کامران بیت، گشوکیں نور محمد نکتہ دان بیت، بلند آواز من دیوان و سرپان بیت، شگال مرگ و کتیانی شپان بیت، کروس ماں حوض چرکا کہکشان بیت۔ کٹیٹی ہم نشین کرگزاں بیت، اگاں پلنگے اشترانی ساربان بیت، شپے 29 گر ماہکان بیت، وروکیں گرک نگہپان پسان بیت۔ پس ءِ اولاد چو بر ءِ شوشگاں بیت۔ اگاں پشی ماں پیگاں پاسبان بیت۔ اگاں آتش گوں پمبا ہم لسان بیت۔ اگاں آہوگ گوں شیرا ہم کران بیت۔ اگاں سیمرگ دانا گوں چران بیت۔ اگاں پشا سلطان روم ءِ کامران بیت۔ اشاش چو ڈاڈری جمپاں کلان بیت۔ ہمنچو ہرزن ءِ دانا کسان بیت۔ زرے آپا پر ہشک گردگاں بیت۔ اگاں دریا فنا ءِ رود ءِ رہاں بیت۔ زری ماہیگ پرا ڈنا تچاں بیت۔ اگاں اگرب گوں پورا جیوچاں بیت۔ منی بغض و حسد ہوداں زیاں بیت۔ مگر گڈا منی و تئی سول و تران بیت۔ ہمود دجال پدا سوار ماراں بیت۔ ولایت جوج و ماجوج ءِ مکان بیت۔ جہان بر جنبش آخر زمان بیت۔ ڈگار بارگ چو تار ءِ ریشمان بیت۔ منی بچ منگہانی درمیان بیت۔ منی بغض و حسد اودا زیاں بیت۔ مگر گڈا منی و تئی سول و تران بیت۔ خداوند وت دل ءِ دردانی گواہ بیت۔ نہنگیں میر مزار من تہ چاہ بیت۔ دلوں گوشتگ دژمن جاہ بہ جاہ بیت۔ یلیں نادر ماں ایران ءَ فنا بیت۔ کناں پریات گوں آ شاہیں جلیل ءَ۔ نظر شانک داتگ ہندوستان ءِ فیل ءَ۔ پرا خاران ءِ سرگومسیں اصیل ءَ۔ چو موسیٰ ءَ گوزیت چہ رود ءِ نیل ءَ۔ منی درداں کتام دارو طبیب انت۔ منی شہزادگیں بچ گور گریب انت۔ چرے نگل و نبادان بے نصیب انت۔ وراکی جنت ءِ آلود و سیب انت۔ چہ راسک ءِ جاہمنند پہلوان قادر داد قادک ولد چوٹا ملازئی ءِ دپگال ءَ نبشتہ۔ History maker Balochi.